بسم الله، الصلاة والسلام على من لا نبي بعده۔ مرچی ما چاریں انشاءاللہ تعالی سورة البقرہ ہبدمی آیت چہ بگر 20می آیت تک۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ مثلهم كمثل الذي استوقد نارا فلما أضاءت ما حوله ذهب الله بنورهم وتركهم في ظلمات لا يبصرون۔ آیانی مثال چو ہما شخص مثال ایں کہ آئی ءَ روک کت آسے، وہدے کہ آسا آئی ءِ کر و گورا روشنا کو۔ اللہ ءَ آیانی روشنائی برت و ہلاس کو و یلہ داتاں تہاریانی تہا کہ ہچ نہ گنداں۔ عبداللہ بن مسعود رضی اللہ عنہ و دگہ لہتے صحابہ رضی اللہ عنہم اش تفسیر ہمے بیان کتا کہ وہدے کہ واجہ مدینہ اتک، لہتے مردم مسلمان بیت، بلے پدا زیت منافق بیتاں۔ نی ادا ہمشانی بیان بیگا ایں کہ اشانی مثال ہما مردم مثالے کہ تہاری تہا آئی روشنائی روک کو، آئی کر و گورا درو روشنا بیت و فائدہ مندیں و نقصان دیوکیں چیز پہ آئی ظاہر بیتا۔ نی کہ آئی روشنائی مرت و گار بیت، آ پیسریگیں وڑا پدا تہاریانی تہا بیت۔ ہمے حال منافقانی، پیسرا آ شرک و کفر تہاریانی تہا بیتگاں، پدا مسلمان بیتاں و روشنائی تہا اتکاں، خرابیں و شریں چیز پہ آیاں ظاہر بیتاں، پدا دیمش پہ ہما کفر و شرکا دا۔ ہمے وڑا اسلام روشنائی چہ آیانی دستا گار بیت و شت و آ چہ اے نعمتاں محروم بیتاں۔ صم بكم عمي فهم لا يرجعون۔ کر انت و گنگاں و کوراں، نی آ واپس نہ تراں۔ أو كصيب من السماء فيه ظلمات ورعد وبرق۔ یا چو ہما آسمان ءِ رچوکیں ہور ایں کہ آ تہاری و گرند و گروک مان۔ چہ ظلمات، بزاں تہاریاں، کفر و شرک و نفاق ءِ تہاری مراد انت، و چہ رعد و برق، بزاں چہ گرند و گروکاں، ہما تنبیہ و آگاہی مراد انت کہ منافقاں دیگ بتا۔ يجعلون أصابعهم في آذانهم من الصواعق حذر الموت۔ برانت وتی لنککاں وتی گوشانی تہا چہ کترہکگاں چہ مرگ ءِ ترسا۔ بزاں چہ قرآن ءِ تنبیہ و آگاہیاں وتا دیر دارگ ءِ واسطہ بغیر اشیا دگہ ہچ راہ نہ گنداں کہ وتا چہ قرآن ءِ گوش دارگا دیر بداراں۔ والله محيط بالكافرين۔ و اللہ چپ و چاگردا گیرہ کنوکیں کافراں۔ يكاد البرق يخطف أبصارهم۔ نزیک انت کہ گروک بچانپیت آنی چمانی روکاں۔ مراد ہمیش کہ نزیک انت قرآن محکمیں آیت منافقانی صفتانی نشانی بدنت و آہاں ظاہر بکن۔ كلما أضاء لهم مشوا فيه۔ ہمے کہ گروک جنت آیانی سرا، گڑا رواں آئی تہا۔ بزاں وہدے کہ مسلمان حالتا آیانی ظاہر حالت وشحال بیت، آ وہدا وتی مسلمانی سرا ثابت قدم باں۔ وإذا أظلم عليهم قاموا۔ وہدے کہ تہاروکی بیت آیانی سرا، گڑا اوشتاں۔ وہدے کہ مسلمان حالتا آیانی سرا نوشیں وہد و حالت کایاں، گڑا اسلام یل کناں کہ ای حالت مئے سرا اسلام زیرگ سبب اتکگاں۔ ولو شاء الله لذهب بسمعهم وأبصارهم إن الله على كل شيء قدير۔ اگاں اللہ بلوٹیت، بارت آیانی گوشاں و آیانی چماں۔ بے شک اللہ ہر چیزے سرا قدرت داروکیں۔ اے آیتانی تہا سے ٹولیانی بیان بی، بزاں مؤمن و مسلمانانی و کافرانی و منافقانی ذکر اتکا۔ اشانی بیان کنگا رند درہیں انساناں آیانی پہ دلیں راہ و لوٹ گوشگ بیگا ایں و ہمائی نیمگا دعوت دیگ بیگا ایں۔ آ ہمش انت کہ ایوکا اللہ ءِ بندگی کنگ بہ بیت و آئی ءِ بندگی ءِ تہا ہچ کس شریدار اڈ کنگ مہ بیت۔ نی وہدے کہ دراہیں چیزانی بنائینوک و خالق ایوکا اللہ ایں و آدگہ درو وت ہمئی جوڑ کتگیناں و ہمئی دست چیرایاں و پہک بے وس انت، گڑا پرچا آیانی عبادت کنگ بہ بی و سجدہ کنگ بہ باں؟ اگاں یکے چہ اللہ ءِ عذاباں بچگ لوٹی، گڑا آئی ءِ رہبند ہمش انت کہ ایوکا اللہ ءِ عبادت ءَ بکنت و گوں آئی ءَ ہچ وڑا ہچ کس ءَ شریدار مبنائینی۔ سبحانك اللهم وبحمدك، أشهد أن لا إله إلا أنت، أستغفرك وأتوب إليك.